جی وہدا مئے گوما ہمراہ داری کنگے بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، چے تفصیلات آں ہو اے بژنی ویل چون پیش اتکا ادا؟ جی بالکل، اے جیکب آباد ءِ تعلقہ ٹھل ءِ قصبہ گڑھی حسن ءِ تھانہ حدودان کہ استیں، یک نوجوان محمد علی ہما وقتی کہ استیں لوگی ءَ پتائنا خاطرہ جدی ہما سسرالی گڑا شت، ہما کلاں مچاں آوار بیشو، ہما نوجوان ءَ را کہ استیں ہما دا آس داتا، ہما نوجوان ءِ تقریباً 70% باڈی ستکو شش، ہمائی سیریس حالتان اسپتال ءَ آتے، جدی ہما کہ استیں اسپتال آرتے ہمائی زخمائی کہ استیں درد نسانا ہما بیران بیشو شدہ۔ سسرال آر کہ استیں مین مکھ ہما مردم ءَ ہمائی آئی نام گپتگ اسپتال ءَ کہ من ہما آس داتا ہمائی ما دست گیر کتیں۔ مزید کہ استیں ہمائی تفصیل کنگو ہمائی ہما مردم ہمشی ءَ کہ استیں آس دیرا منوالا ہما کلان دستگیر کنو ہمائی خلاف کہ استیں قانونی کارروائی بی۔ جی۔ جی بشیر، انچو کہ تو ما وتی سوال ءَ دوبر ریپیٹ کناں کہ چی ایشی وجوہات چی گوشگ بیگاں؟ جی بالکل، ایشی ءِ کہ استیں وجوہات ہمشہ چی ءِ عرصہ جا ایشی ءِ لوگی کہ استیں زہر گچو شدگا ہما وقتی کہ استیں پھر ماس لوگا رہا۔ جدے ہمائی ورنا ءَ ہمیں محمد علی ءِ گوشگا ہما دا میڈیا سوال کرنا ہمائی ءَ گوشتا منا ہمیں وسٹکا ہما فون کتو لوٹائینتا۔ جدے من لوگا ہمائی آخترا تو ہما اوار بیسو منی تکا تیل رتکو آس داتش، ہما زخمی ءَ ہمے گوشگ ءَ بیران بیسیں ورنا ءَ۔ جی۔ جی، باز باز منتوار مئے گوما ہمراہ داری کنگا بشیر بلوچ۔